چندروار امہ دوس روزہ تھون محمد رسول اللہ سوال آو کرنا تو کیسے چندروار دو روزہ تھون یا رسول اللہ صحیح حدیث فقال ذالک یوم ولدت فی فرمو کہ شو سدو امہ دو آو دنیا اس محمد رسول اللہ امہ دو چن تریش چن کے امہ دو چن سبیل تھونی کے اگر محبت چتل چن دو تھونی روز نبرہ فقال ذالک یوم ولدت فی ام دوزا محمد رسول اللہ و یوم بویستو چندرواری اس یل میں پر وہی گئی نازل علم نبوت دس رب العالمین چندرواری اس او انزل علی فی یل بن نبی بناونا اس نبوت آئے مدا کرنے چندرواری اس یل قرآن نازل گو چندرواری اس او ایش ام دو روز تھون محمد رسول اللہ حالانکہ امت اس ونک نام دو روز تھونی پان اس تھول کیا امسن اپنی روز اگر کان دبی محبت ان بتاو وٹ چھس نہ تل کی اک چھس نہ چتن لوجی حضور چھس نہ ونن آمد رسول چھس نہ ونن اس آمد رسول ون میں پرس تم وچھ نبی رحمت تلی ون آمد رسول ون نہ سوئی ون نبی آو یم وچھ ونو صحاب یلے امس ونن چھکا بنو کا صحاب دبنا بو بنو سو صحاب ان تلی کیا چھک سو ونن آمد رسول دبن تو چھو باتیں اج کا سان رچن چھن گاشی مگر اچھی ایمان سان مجلس من چھ یون ٹھیک اچھن تو ود گاش اس کن وچھن مگر سان مجلس من چھ یون اگر سو نظر پین نبی اس پٹھ کے نبی سی نظر پے اس تل تی بنے صحاب دبن دانا تل تی بنے صحاب کے تل بنو قبول یہ نبی وچ تو اتی بنیو نو صحاب تر بنیو ابو جہل یہ نبی وچ تو اتی بنیو نو صحاب یوز دبی نبی ہو کھڑا گچو سلام پڑیو سو بنیو نے صحاب لڑے مت یاون ہو یاون یہ ڈھون کریو بان ہم قسط کہانی کریو بان یہ چھ ایجوکیٹڈ صدی اچ ساری مطالعہ کرن اچ ساری پڑھن کال ون اخت صبر ون بیاخت اتر ون کھاو خور ساو دریاو سندر دم بچو تد میون مریض بیاخ ون اس اد بنو ولی اللہ ہون نعوذ باللہ بوزر وار کم چھاس خدا سن خاطر پرسو ایمان کو کیا چھو ونن از دیو دلیل از قران از دیو دلیل از محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ اگر اس لڑائی چھ کنس کھر کھ ہینس بنیارس پٹھ چھس ونن پن عمل مکر زایا تو برباد بس عمل چھوتی ہتا کائنات اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحمد للہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها انا وكل محدثه بدعه
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وعن أبو قتادة رضي الله عنه أن رسول الله سئل عن صوم يوم الاثنين فقال ذلك يوم ولدت فيه ويوم بعثت أو أنزل علي فيه رواه مسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وزهاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وامن رواتنا. اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وذرياتنا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اهدنا واهد اولادنا. اللهم احفظنا واحفظ اولادنا. اللهم احفظنا واحفظ ديننا. اللهم احفظنا واحفظ ايماننا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إياك نعبد وإياك نستعين. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم أصلح شباب المسلمين. اللهم أصلح شباب المسلمين. اللهم أصلح نساء المسلمين. اللهم أصلح نساء المسلمين. اللهم ابطلنا وابطلي فتحا قريبا. اللهم ابطلنا وابطلي فتحا عزيزا. اللهم ابطلنا وابطلي فتحا مبينا. اللهم انصرنا للقوم الكافرين. اللهم انصرنا للقوم المشركين. اللهم انصرنا للقوم اليهود والنصارى. اللهم اشفنا واشف امراض الخازرين. اللهم اشفنا واشف امراض الغائبين. اللهم اشفنا واشف امراض السائلين. واغفر لموتانا وموتى المؤمنين. وصلى الله على النبي وعلى اله وصحبه اجمعين. آمین یا رب العالمین. تتکنی دنیا بساؤں سوئی غو میلاد مناؤں. تتکنی دنیا بساؤں سوئی غو میلاد مناؤں. آخرت گچن راؤں سوئی غو میلاد مناؤں. آخرت گچن راؤں
سئلوا ميلاد منابو برمول سوزن تسازن اشكر رخصت نمازن برمول سوزن تسازن اشكر رخصت نمازن عملو جو دين أبنابن سيغو ميلاد منابن عملو جو دين أبنابن سيغو ميلاد منابن آخرت دي قشن راون سيغو ميلاد منام وريس نبي مشت غو باربي الاول ياد بيو وريس نبي مشت غو باربي الاول ياد بيو كمتي وخن راول سيغو ميلاد مناول كمتي وخن راول سيغو ميلاد مناول آخرت دي غشن راول سيغو ميلاد منام غارسن رايت خاون سيغو ميلاد منام سرقنا بيت كريشة ديان پکناوی گوری اوریا سڑکن پیٹھ کری شدیا پکناوی گوری اوریا گرسن رائت خاون سوئی گو میلاد مناون آخرت دی بچن راون سویغو میلاد مناون وچ کتا کن لوگ مسلمان گری گری خوش کر شیطان وچ کتا کن لوگ مسلمان گری گری خوش کر شیطان ننج ننگ ناج گری نتاون سویغو میلاد مناون ننگ ناج گری نتاون سویغو میلاد مناون تتکنی دنیا بساون سویغو میلاد مناون آخرت دی گچن راون سویغو میلاد مناون سری تعریف اللہ تعالی حسحق درود و سلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حمد و ثنا و درود و سلام پت امام مسلم رحمت اللہ علیہ پن صحیح کتاب اندر
امام مسلم چھو بڑن ائمہ محدثین اندر اخ امس مولی سوس ناو حجاج امام مسلم بن حجاج رحمت اللہ علیہ زہد چور ہجری اندر تولد سبدن ماہ رجب اندر چورت اکستت ہجری ستہٹھ وری زندگی گزارن پت انتقال کرن امام مسلم رحمت اللہ علیہ موت چاٹل حقیقت مگر سبب بنو انتقال اکدوز درس دیون امام مسلم رحمت اللہ علیہ اچھن دراو سوال درس سندراو کتان مسلس متعلق سوال امام مسلم رحمت اللہ علیہ امنوس سوالس متعلق جواب پتہ قرآن حدیث مطابق انساد سائلس دبخ اس کرو معلومات متعلق اس دمو تو جواب سن پٹ نے ہٹ مٹئی مسلو آو یہ مسن کہین پتا آسن تلند دیون جواب مگر علمان ہن طریق امام مسلم رحمت اللہ علیہ چس ونن بکر مطالع بدیم قرآن حدیث اس اندر چھوڑ چونس مستس دیم جواب ام بدیون غار لائبری کھولن حدیث کتاب کھولن مطالعہ کرن سوال و جواب چھارن یہ چھو لائبری اندر پنی کتاب کرن آکا کتابا اچھ برونکن خضر ٹوکر ٹوکر اندر چھ خضر امام مسلم رحمت اللہ علیہ مطالعہ کرن کرن چھو خضرہانا کھون یہ گو خضر کھون کھون یوتا میں مسلس جواب چھوڑ اتامت مکلوئن خضر ٹوکر کھیت یاو نائمس اندازی کی نمکلو خضر ٹوکر کھیت یوس مسلس جواب چھاڑن سندر مگر زیادہ خضر کھن سوڑ گو مسلس شکم مبارکس گو تکلیف امام مسلم رحمت اللہ علیہ یوہی بنیو بائیس بات انتقال امام مسلم رحمت اللہ علیہ یہ مجھے حدیث مبارک انن بروایت انس ابن مالک رضی اللہ تعالی فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اللہ تعالی لأهون اہل النار عذابا یل مشر مادان گس بابا جنتین تو جہنمین ہن فاس کر رب العالمین یس جہنمی آسی یمو مز تلی تمس اکیس یس ساری خوت حلق عذاب سندر آس یمس کمی غنا آسن ساری خوت کم عذاب سندر یس آسی جہنم کس امسی کری کھڑا حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ چھو سدو یم دون مال و دولت کہنی بقا فرمائنس رب العالمین اکنت مفتدین بہا کیا سہے ات معمولی عذاب سندر پنن پان لبن والا اگرچہ دنیوک سوری مال ہی عطا کرن اگرچہ دنیوک مالک ہی بناون دین دنیا سندر جکی انسا چھوٹ سوری چھے حوال کرن امی پتی بے تیوت دن یوت یا دنیا سندر چھو امی حلق عذاب منز مکلن خدر دکھا تس سوری فدی سندر پتہ گر ون ہوئی اے دنیا کی سارے دولت کی مالکہ یہ میں عذاب نش بچاؤ ہو یہ چھوئی سوری دن فدی سندر در راہی حضرت اللہ سے دکھا یہ حلق عذاب سندر انسان وانی فیقول نام رب بدمہ سوری اگر یہ سوری میون آسی ہے
بدمان سوری در راہی حضرت اللہ اگر یمی حلق عذاب منز میں بچائی حضرت اللہ ایچو رب از بروڑ کئی من رب سن بند فیقول اللہ رب فرمایس اب زیارا کذابا چوچوک اپوز ونن قد عرد من کا احوان من حازا چوچوک اپوز ونن اب زیاری میں منجاوی ام خود معمولی چیز میں منجاوی ام خود آسان چیز اگر چو وفا کریخ آز لبیخ نپنن پان عذاب سندر ونچوک دپن وندیمان سوری مگر میں ام خود کمی چیز منجاوی تاکہ چکا سیخن عذاب سندر مبتلا وانت فی صلب آدم سوسخ ونی آدم سنیس پشت سندری یل میں ونیاوی جہنم نیس بچن خطر چسی مگر معمولی چیز خبردار بتراوت دنیا یہ ونیاوی مول سنیس پشت سندری آدم سنیس پشت سندری اوسو میں ونیاوی اللہ تشریکو آسیبو کالا والا ادخلنک النار خبردار یعنی شرک کرک اگر شرک کرت جہنم اسوادک میں منجاوی معمولی چیز میرے پیاوی شرک نیش بجزی سبچوک نی شرک نیش کائنات سندر آز چوک چھاڑن ون اگر دنیا میں آسے ید مہا میں وز بچاون یمینیش حضرت اللہ فعبدت الا شرک مگر ترودک جھٹلاون ترودک میں ٹھکراون ترودک وعد خلافی کرن ترودک شرک کرن ترودک میں مقابل باقی معبودن کھڑا کرن حالانکہ چسوزی میں رسول دی یہ سبق یاد کرن خطر اس میں گوڑ چا پرسمتو سی ہم سب کچھ یاد دہانی قدر کرن خطر ولقد باسنا فی کل امت میں رسولا پتہ سوئے جیسے پھیک انہی امت اسکن پنی رسول یمو یہ سبق یاد پو یمو یہ درس یاد پو یس رب سن کرم توسط الست بی ربکم کالو بلا میں سوزائی رسول تمام امتن اندر یمو سبق جت یمو اعلان کر یمو واز پڑ انیبود اللہ وجتنبود تاغو تمو پو یہ سبق یاد بندگی ایک سی ربس بندگی کرو ایک سی ربس تاغوت جب بندگی نش بچو تاغوت گو تو سوری یوس مقابل آس کھڑا حضرت رب العالمین جل جلالہ جل شد مگر اے بند چرود کامی پت مسود واد کرن پت رسول سوز میں تمو پو یہ سبق یاد امی باوجود رودک سے شرک کرن اگر سے شرک نیش بچایا چے بچائی ہی از ذات ذل جلال حضرت اللہ جل جلال خو جل شان خو یہ پووی سے یاد پت انبیاء کرام و پت صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین ہمیں سب کی تعلیم کری بزرگان دین و اولیاء کاملین ہمیں سب کی تعلیم کری یہ سبق پووی یاد علماء یہ سبق پووی یاد مولانا انور شوپیانی علیہ رحمان تم کیا ونی آوی تم دے پیوی الگیاس اے شاہی خوبا الگیاس الگیاس اے راخت جا الگیاس کوس نہ سکر جن مت تم درخواست بغیر حضرت اللہ کیا یہ چھو سر رب العالمین دست پاکس چونسی مزیون تو دن رنجو غم الطاف و احسان الگیاس نفق مالک نقصان کو مالک تکلیف کو مالک نفق مالک ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شان یہ تھا ایک تعلیم مگر اس کیا خور دستگیرے دو جہاں گرن ونن
اسمونين دستغير ربي كائنات اسمونين اثرن كرنو ربي كائنات اسمونين رب سنين بندن يمغي دستغير دستغير دو جخا كرن ونل كه ونل يا شاهي جلال الغياس اگ دي ونه كس ناس اگ دي ونه بيس ناس دين قص دين نار مگر سون اعلان سون داو سون بابانگ دوحل اعلان دستگیر من توی مشکل کشا پس میں چی کرے مشکل آسان الگیاس مشکل آسان کرن وول نکہن مگر حضرت اللہ جل جلالہ جل شانہ یوہی سبق جد کائنات یوہی سبق یاد پاؤنا اونیا آخر اس پر تمام انبیاء کرام پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر اس ونین قیامت استان کہن پیغمبر آخری پیغمبر چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اوے رب کرن بیان یا ایوہ اللذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم مسلمانو مومنو یل تو عبادت کرنے آسی اطاعت کرجو ربس اطاعت کرجو محمد رسول اللہ اگر یہ بھی اطاعت نبر درائیو اگر کام نہ کرو اتوس دلیل از رسول اللہ اتوس دلیل از رب کائنات ولا تبدلو اعمالکم مکریو پمل عمل ضایا مکریو پمل عمل برباد عمل یل کریو اتسر جو دلیل از رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوہی فرمو محمد رسول اللہ من احدث فی امرنا حاز ما لیس منہو فہو ردون یم انسان نملا کر دین زونت کر نملا دین زونت کھین زیابتا دین زونت تجن وٹ دین زونت کرن جشن دین زونت کرن بدل کے مگر اتوسس نمہر از رسول اللہ اتوسس ندلیل از رسول اللہ ما لیس منہو فہو ردون یہ عمل چھن عملی یہ عمل تی برباد یہ عمل تی مردود یہ عمل کرن وول تی مردود یہ بدت خود یہ میں رب سنیز عبادت سندر شریخہ ٹھورو یہ چھو عبادت سلائے رب سنیز صفات اندر بے کا زونن شریخ گو شرک اگر نبی سنیز رسالت سندر شک باسو یہ عمل چھونی کرنے یہ عمل چھاڑی لے انکر بدت ان کر سامل یت عمل میں اجازت جد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اویش عملن شو عملن دی مزور رب العالمین مگر عمل گز دلیل آسین از رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن ماجہ یل خولن فرماون عب اللہ ای یقبل عمل صاحب بدت حتی یدا بدت ہو بدت کرن والس کوئی عمل چھن قبول تو تائی جو تام بدت کرن وال بدت پہ ہی واپس بدت گو کیا بدت گئی سا عمل یسن کروی رسول اللہ یمی خون دیتوی نبی رحمت نچ قولن سابس نچ فالن سابس نچ تقریرن سابس قول گو اگر فرمو متاثر ہے آز چن وسائل کے آز پر پانچائی وار ہتی وار ساسی وار یم سا توی وسائل بنن تم سا توی جو میانی زادو اس پر مناون جشن اگر ون متاثر کی جامل گو قول کنے جائنی سابت از رسول اللہ پھال گو اگر پنن ترہوٹن ورین ہن زندگی اندر ترہوٹ لگ آو میلاد ترہوٹ لگ آو با ربی الاول اگر اک لگ منو یہ بنیو قیامت استان دین اگر دلیلو سزنے کے اگر ون نہ آو تو ایچ ربی الاول اسمز دنیا سوئمیت ایم دو مناو از جشن یا رسول اللہ اگر خاموش سب دے محمد رسول اللہ یہ کو تقریب قول دشن سجد پھیل دشن سجد
اگر خاموش سپدے مسلمان وچھ یہ کرن بارربی الاول میلاد مناون اگر خاموش سپدے محمد رسول اللہ تل دی دین تل دی دین ترشونی جائن چن ثابت از رسول اللہ اگر وہ کس نو حملہ کر نبی رحمتن فرمو بس پنن ون کی مے دی جن فتو نبی فرماو بدعت کرن والس عمل تے سوچو پانے میں بدعت کیا گو بدعت کرن والس عمل چھن توتان قبول کی جو تام نے بدعت کرن وال بدعت کرن نشیبا یہ آخری بیاخدیز مبارک نبی فرماو لا یقبل اللہ لصاحب بدعت سوما بدعت کرن وال یستاس سو یسوانی کام لائی گئی دین مگر دینس منچس دلیل کی کیک بنوون اد بنوون پیڑ خانے کاب بار ربی الاول چوٹن چھوڑی سوئی دبنی گو عشق رسول اللہ امی بنو کیک کیک اس پیڑ لکھن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم بدبختو پتکر پوڑ چھوئی واری ون اشراک تراؤنس اد کیک اس یتا ناو چھ لیکن محمد رسول اللہ اگر یہ کائنات اس ونت یہ جامل یہ چھین ثابت یز رسول اللہ یل یہ ثابت چھے نبی چھے فرماول لا یقبل اللہ لصاحب بدعت سوما بدعت کرن والی سو روز چھن کو بھولی در در باری حضرت اللہ ورا صلات نچز نماز قبول نچز تاجد قبول ولا صدقہ نچز صدق زکات قبول ولا خجن ولا عمرہ نچز حجی قبول تو نچز عمری قبول ولا جہاد نچز جہادی قبول ولا صرف ولا عدلا نچز فرض نماز قبول نچز نفل نماز قبول فرض عمل نفل عمل حج روز زکات نماز صدق و خیرات جہاد عمرہ یہ سوری چھن قبولی تتام یتام بدعت کرن وول بدنش واپس بے جائے فرمو رسول اللہ یخروج من الاسلام بدعت کرن وول یخروج من الاسلام کما تخرج شارۃ من العجین یت پٹ اوٹ مانڈنے وز تت من چھ کیوال پھسن پچ سن موج بین یہ اوٹ مانڈنے وز کیوال نبر کڑن یت پٹ یہ آج من کیوال نبر یون کرن اتھے پٹ چھ اسلام کے دور من نبر نیرن سو انسان یس عملہ چھ کرن دلیل چھس ناز رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون ایمان سنت کے برخلاف کو مرشد نہ کیجئے سنت کے برخلاف کو مرشد نہ کیجئے ہاتھ اپنا اس کے ہاتھ میں ہرگز نہ دیجئے بڑا بوجھے سیمس پت پر پکن چھو ایشا صحیح لکیدہ کی نہیں نہ یہ ہنگ مگے کون سی بھائی تھا کرے ہاتھ اپنا اس کے ہاتھ میں ہرگز نہ دیجئے تسبیح و تاج جب پر اس کے نہ بھولئے حضرت مولوی صاحب تمی چھو جب دے تمی چھو دستار دے تمی چھو تسبیح دے تمی چھو آس دے ادشوس تسبیح تاج جب پر اس کے نہ بھولئے اس پیر جی کو نائب ابلیس بوجھئے شیطان زانی زن اگر مداخلت کرن وولو استد دینس یز دین ربن کر مکمل برزادی اردس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رو سوال یہ مویں بدنش پاک روز تمن کیا خدا سنی خوش نصیب کو باغو بہار ہے لیکن انہی سار میں بدرد انہی ون تان انہی دن ہت سو سندن بڑھ پا کر سنی خوش نصیب کو باغو بہار ہے بدبخت بدتی کو جہنم کی مار ہے روز سوال نبی رحمت
صلی اللہ علیہ وسلم کوتا گشت اوٹ آس لا یومن احدکم حتی قرنا احبا الیہ من والدہ و ولدہ و الناس اجمعین تو تام چکن ایمانداری جو تام کائنات خود اولاد خود مولس ماج خود پنسو خود ٹوٹ آسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ٹوٹ آسن کیا گو کائنات بنین کہاں دلیل کائنات بنین کیا دلیل ٹوٹ آسن گو اچھس یور بنین ختم رسول بادشاہ انبیاء ہے ون سین قیامت استان کوہن رسالت ہے کوہن منصب ہے کوہن پروگرام ہے ختم رسول بادشاہ انبیاء خاک درشی تاج سرئی اولیاء ون آو سو پیغمبر محمد رسول اللہ ربن فرمو دین چھ مکمل اچھن تراونی ضرورت اچھن کرنی ضرورت اچھن نہ تراونی ضرورت نہ چھ کرنی ضرورت امس پیغمبر سن بشارت دیت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام جتو پتمس خطبہ سندر بوز بے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا دعوت ابی ابراہیم و بشارت عیسیٰ وچ سوئی پیغمبر مین بشارت روز دیون پنن خطبن اندر پنن درسن اندر پنن وازن اندر حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دپن اس میں پتی و رسولا تمس پتی نوئی کا تمس چونا احمد صلی اللہ علیہ بیش میں انی خطر دعا کرمت خانے کا تعمیر کرن کرن دشوئی مال پتروں یلی خانے کا تعمیر کرخ ربن فرمو خانے کا کرخن تعمیر کرخ تعمیر خانے کا کرخ تعمیر مسجد تعمیر کری یہ مسجد بنو ساڑی اولیس برابر نبی او فرمو جنت سندر بنائے اس گھر حضرت اللہ عام مسجد ساڑی اولیس اس میں کھانے کا کرتا ہے یہ پڑھ نماز آخ نماز تج پڑھ نماز لچھ نماز تج آخ نماز یہ کہ لچھ نماز برابر یہ کھانے کا تعبیر کر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ربن فرمو اس آزموشی پڑائی آزموشی میں ونی نیچو کرن قربان کورتھن قربان کرنے خاطر میں ونی میانی خاطر بس نارس تو وتھ میں ونی میانی خاطر تراو پنن وطن تو تروت میں ونی میانی خاطر مجک نمرودس قوم ٹھکرو مول ٹھکرو مانگ کیا گیسی مانگ دعا کر ابراہیم علیہ السلام جس ربا زندگی گئے ہم سارے آزموشیاں زندگی گئے ہم سارے آزموشیاں شیشیتن ورین دبتن اولادی بغوث دشگن کنی جائے اچھے میں مانگ کیا چھے مانگ ابراہیم علیہ السلام چھو مانگا ربنا وبس فیہم رسولا منہم ربا یمس نبی سن یمس رسول سن جواد قرد منت تھو سسوزن میانی زریاد بس جو کافی سسوزت عسی مان یہ دعا کر قبول ربی کائنات بنو اسماعیل اندرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم محمد ہے علی مقام اللہ محمد ہے علی مقام اللہ محمد ہے خیر الانام اللہ رسولوں کے خاتم فرشتوں کے قائد ہے کونین کے آپ امام اللہ اللہ لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا رب العالمین فرماون میں کر بور احسان مومن ایماندار احسان تو منت تھو میں یمن کن سوزم رابری تو رہنمائی خطر محمد رسول اللہ
لقد من الله بے شک تو بتا کی تو منت ربن احسان کر ربن على المؤمنين مؤمنا اذ بعث فيهم رسولا يوي منصوص يد خاطر محمد رسول الله شروع فرماو جنو مز اس نے کے فرشتوں مز اس نے کے نوری اس نے کے بشروں مز سوزم بشرن حضران مائی خاطر افضل البشر سید البشر حضرت محمد رسول اللہ شروع فرماو اذ بعث فیہم رسولا یوں وہی من وہ جنو موشن کے مات فرشتوں موشن کے انسان ہند رہبری خاطر سوز انسان وی اندر رب محمد رسول اللہ منت رب العالمین سن تیت احسان کس انسان مگر کنے جائے ون ربن میں کور احسان کنے جائے ون رب العالمین انسانیت بنو آدم علیہ الصلوۃ والسلام پن دست قدرت سے مال استماج بغیر ربن ون آدم بنو میں کور احسان حوالے کا صلاۃ و سلام کرن مالس بغیر آدم علیہ الصلاۃ والسلام اس نے رب جل فرماول میں کور احسان مالس بغیر کرن ماج نشی ہوتی سالی کی صلاۃ و سلام رب نے فرماول میں کور احسان چرندن پرندن درندن ہن کھوت افضل شکل دس رب العالمین انسان لگت خلق نل خلق انسان فی احسن تقوی بہترین شکل اندر بنو ربن اگر اس سے پت کی ناسی نے تالی پر کیا کرے مگر رب چھن فرماونی میں چھ شکل صورت میں کوری ایسا مول موج ربن یوانے ربن مول کرمی آتا موج کرمی آتا احسان کرمی بلکہ دومن یمن سے کر جی ایسا یمن سے ہر جزاء الاحسان الا الاحسان یمن سے کر جی ایسا رب الاول مناون والو پن پرواری مز نظر اشمان اس خدمت یمن کرن اشماج سود احسان یمن کرن یم جوانن تپن خور سے ماجد مال سود اس پر چوب دی دوتر یہ ہے رب الاول پیغام یہ ہے نبی سن پیغام صلی اللہ علیہ وسلم دبن کہت زانی کیا ہے دبن ڈوٹ کیا ہے دبن زلزل کیا ہے پریشانی کیا ہے یا کرو کھلوار تبدیل اسر یس دین ہے تھا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضرورت رب الاول پیغام ہچنا ونس وکزا ربک الا تعبدوا الا ایہ وبالوالدین احسانا قران فرماون یہ نہ من بور کر اوپ تے کر زور کات کرین اسے نیچے تو لوک چپنی سوج وین لائن مولس ان للہ و انا الیہ راجو اسی نیرو جلوس کرنی اسی نیرو جشن مناو اسی نیرو میلاد مناو رب فرماون مول کرمی آتا موج کرمی آتا میں ونی نے احسان کرمی ونہ رب فرماون نے احسان کرمی نعمت بن نعمت جنو رب کائنات زمین بنو آسمان بنو دریا سمندر بنو کوٹ بیابان بنو یہ ون رب نے کر احسان نو کروڑ ترہ لچھ میل تھزرس پہ جو کائنات روشن کرن وول اکھ کروڑ چتجی لچھ سینٹی گریڈ گرمی سے بھرت آفتاب نو کروڑ ترہ لچھ میل دور چھ آفتاب زمین نش اچھ اکھ کروڑ چتجی لچھ سینٹی گریڈ چھ روشنی ہمیں سے چھ کائنات منور کرن رب العالمین کروڑ بدھ وری ہے صبح خسن شامن لوسن فیس نے ہیون کو رب العالمین مگر ربن فرمون کے میں بنا آفتاب تو میں کر احسان یہ تھی ون ربن کی یہ تھی ون ربن ضلع چتجی ساس میل دور چھ زون یس راتس کائناتس منور کرن ربن فرموین میں کر احسان مگر یہ ازبور 15 شد وری مبوس آئی کرن محمد رسول اللہ
ربك المجبور من نسلك من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا محمد رسول الله اقد گس یاد تھو میلاد چھ ونن زنس میلاد چھ مولود مزدروم کوسن زادو یہ گو میلاد میلاد مناون ول چھ نبی سن میلاد مناون ام دو چھ نبی زامت آمینہس یہ چھ باہر روز میلاد اولی ہوتی ہوں ونن ورس ووک تم سے حاضر تو ناظر تم سے نوری تم سے نوری نور من نور اللہ ورس ووک تم سے رب سن نورس اخ نور ٹکر بنے تخلیق ترے کچھ فرشت بنائے ربن نورس جن بنون نارس آدم بنون میچ فرشتن ہز خصلیت نش تم مول تو نش تم مول نش تم کھان نش تم چون نش تم کر یہ نورین ہز فطرت اگر بہ ربی الاول میلاد مناوان زاو آمینہس محمد رسول اللہ گو زیون سو بشر آس سو آس نوری کی اس آمینہس زاو سو بشر جبریل زاو نے کس تمس کس مول تمس کس موج نوریا چھن نہ مول تو نہ مول نہ چھ کھاون نہ چھ چون نہ چھ کام کرن نبی رحمت زائے آمینہ مول چھ عبداللہ گروال جی چھ باہ اولاد چھ چور کوری چھ چور نیچی چھ زو کھاون اس چون اس بشیرتک ضرورت اس پیون پان اس کام کرن یہ سوری چھ کرن سو یس بشر اس عام بشر نہ حض افضل البشر بشریت چھو یکار اس اندر چھو محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مولانا داؤد راز علیہ الرحمہ چھو بخاری شارح بخاری شریف چھو شرح کر امی چھو پنس خطبات اس اندر لکھمت امام احمد بصری رحمت اللہ علیہ چھ پنی کتاب قول معتمد سندر لخن قد اتفق علماء المذاہب العربات على ذم العمل به سوشوئی مذاہب غند علماء چھ یت غز پر اجماع کرن کہ مجلس میلاد مناون چھ بدت سوشوئی مذاہب نہیں مذہب چھ آقائی انگو اسے چور رہے سمجھ بوٹنا حنفی شافی مالکی حنبلی چشوئی چھ دپن مجلس میلاد مناون چھ بدت پک بروٹ پار تحفظ القضاء ات اندر چھ لیکن لا ينعقد لانه محدث وكل محدثه زراره وكل زراره في النار مجلس میلاد مناون منعقد کرن یہ زانت کی یہ چھ دین یہ چھ نوکت دین اس اندر نوکت چھ گمراہی گمراہی چھ بدت بدت چھ بات نامن جہنم اس کوئی اکشن ثابت دیون کرت کہ یہ کیا چھ ثابت اس مت از رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے کاش اگر حقیقی میلاد اس مناؤ موجود دور اس اندر یل انسانیت ساری خود زیادہ چھ محتاج امن آمان اطمینان و سکون اک سو ملک گوس آسن سو معاشر گوس آسن سو فضا گوس آسن یت مز خوف آسے دہشت آسے بے چینی آسے بے اطمینانی آسے امن گوس آسن حیاداری گوس آسن شرمداری گوس آسن ظلم جبر گوس نہ آسن اگر یم چیز کائنات ضرورت چھے امی خطر چھے زفارم اللہ کائنات سن بے بہار ربی کائنات سر خود بڑ میلاد منو تمی یم سا ذمہ داری نباو یت پر فتن دور سندر کن تم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف و تنہون عن المنکر گڑ نک نار چھ سون کامیاب کر رب العالمین کائنات ونن کیا ونن اس روزو ونن کہ معبود چھ اکوئے حضرت اللہ جل جلالہ
نمبر اکھ سون نار تیلی لگ عمل کن نتکت لگی اکوئی معبود میلاد چھوڑن معبودانی بدل کریو چھٹی ترسیت معبودانی بدل اس خانے کعبہ سندر اکیک کری نبر رسول اللہ میلاد پیغام یہ میلاد پیغام میلاد پیغام یاد پاون کوئی اس کائنات اندر ایک صورت مسمانن اکاز جگوا ظلمدان جگوا کوئی سپا جگوا تائی پوی بستی جگوا یل کائنات میلاد پیغام بو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ایوہ الناس اے طائف کیو روزن والو کوئی سپوی پہاڑی بنکن بسن والو اکاز سندر جمع گچن والو ظلم جاز سندر جمع گچن والو کائنات سندر قیامت استامین والو یا ایوہ الناس قولو لا الہ الا اللہ تفلغو کامیاب گچو جنڈی خارن سید نکی نار دن سید نکی ات کم سکس خدا سنو ایمان قولو لا الہ الا اللہ یہ گک نار کامیابی خاطر دم نار انسانیت بچہ آس مالس وسن چپنی خور ماج ین بانی ہند پار گند بے شرمی تو بہیائی گھن پارکن اندر شراب چن سان بچے اریان پکن سان کور بدمتی گھن بےمانی گھن ظلم گھن جبر گھن اگر آز دی پت پت پکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر آز دی پن گرس اندر پن پانس اندر پن سوسائٹی اندر پن زندگی اندر مان تو زان لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ جارج برنارڈ شاہن ون اوئی پن کتاب دا جینوین اسلام اندر دبن بوچھس غیر مسلم مگر میں تاریخ پڑھنا اخلاق کردار وول یم کائنات اندر پن اخلاق سے پن کردار سے پن جانبداری سے انقلاب محمد رسول اللہ مین کن ون تو امس صاحبس انسانیت بر کام نش نجات دن وول محمد رسول اللہ یہ کراو انقلاب انقلاب کراو دا ہنڈرڈ لچ مائیکل چھوٹن ہتس انسان دن پن کتاب اندر جائے یہ کائنات اندر ساری خود زیادہ اثرات ترمت مگر عیسیٰ آس باوجود گس نمبر لکھن عیسیٰ علیہ السلام وسلام کائنات اندر یہ سائنٹسٹوں زیادہ اثرات ترائے نیوٹن ہو لکھن گس نمبر مجبور گو دن وس عیسائی گس نمبر لکھن محمد رسول اللہ یل پرسن آس چھک عیسائی گس نمبر کیا جائے محمد رسول اللہ دن کور متارا مے گو ایام تو بایا محمد واز دا اونلی مین ان ہسٹری who was supremely successful on both the religious and secular levels duniyai to ukhrawi dushmani satahan pe agar ka insaan sari khud zyada kamyab ho so muhammadur rasulullah sallallahu alaihi wa alihi wa sallam amisa wandit lagul zut jaan myonui yusun iman امس ونت لگل زوت جان میونی امس ونت لگن سوری پان میونی ماجی صاحب بہور مولوس گوڑے گزرو دری تیم زاو دری تیم گو یمس نمو نہ بوئے تو نہ بین کن
یہ گو دوری یتی ابو طالبن کر پرورش گوڑ کر عبد المطلبن بڑی بابن سے زیادہ پہنا سنمان ہم پتروش ابو طالبن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارو بیلا وال جنڈی خارن والی چین محبت رسول والبون تعلیم جادس محمد رسول اللہ ابو طالب دبن میس پنی واریا بچ امس بوئی سن بچ دوسم بوس کال چن یم ساون کمرس اندر اوشک ساون پتل سارن نندر اس پیون اگز گنٹ گچ توسن یمن منز گن تلن یہ بوئی سن بچ یوسن ساون بیس کمرس اندر پانس نش پرسناس ابو طالب پنی بچ اوشک تھون ایک کمرس اندر چیر کیا جوسن تلن پت ساون پانس بیس کمرس ابو طالب دبن دبن بوس دبن کالما آج دشمن نظر تھو سما وات نائی رات کیوں تکلیف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تکلیفات نہ ون وول تکلیفات نہ ایمین سی بچس واتل یہ گو سم روزن محفوظ اب اس شنزیر ساون بے جائے یہ پرسنا آس چھے کیا لوگوں تھے اس بچس اس لوگ چارہ سندر دبن بوسس پلیٹا سندر کیا تراون بوسس کیا سا سوچ ٹکرا ماؤز ٹکرا بدل کا چیز پلیٹا سندر تراون مین بچوز دون دون یون تو تھپ دیون پلیٹا سندر اگر پلیٹا سندر اس نے تھپ دیون محمد رسول اللہ یون حلیمان تم یہ ساری بھی پنی پنی بچنی نا میں دیتے کونسی بچ یہ ساری بھی نہیں بچ مکندر رشن خطر کونسی نیون محمد رسول اللہ ورنہ کیا جنہوں نے تمہیں دل بوزن یہ یتیم بے دوری یتیم پتہ ہے دمن امس چچاو ہن دود اس کے دی پتہ اجرت ہے کم اس رٹو اچھ نہ کہ یل نہ کہ سے بچ تو حلیمان تو خاندار اس ونی من یہ ہے بچ قسم ہے ون حلیمہ دمن میل تھان اس کو لوگ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے ترقی کس تھان سوس نہ دودی چون ایک سی تھا نسوز دشنان کس دو چون محمد رسول اللہ بس اس بار یا کوشش کرن اگر دشن تھا نمان دو مکلے بس اس دبن یا تھا نسچے دو محمد رسول اللہ مگر رب سن قسم اس نے امسا تھا تھا نس دو دی جون دبن اس یہ چمیانی دو دی بینی خود حق یہی چین محمد رسول اللہ صل اللہ ابن مسلم دین حق فہلا جہان پیغام محمد چکا وت باؤ جہان بابر ووت محمد رسول اللہ قریشی قافل دراو تجارت کی گرج شام کن ابو طول بندو پکٹ تھون بوئی سننے چوئیے تھی انتل بابور یہ لڑک پانس ہے ابو طالب پترن تلن پانس دبر کی جوی ویر شام نزدید اج سمکھو راہی باخ یو سی سوی یو ستورات زانن یو زبور زانن امسی یہ نظر پی امس بابور اس بچس کن یہ لوگ میں کن عرض کرنی بسرا یہ لیو یہودی علماء تم بچس ستورات زانن بچس انجیل زانن میں چھ تورات اس تی انجیل سندر وچھمت اے صاحبہ تجارت کرن والا یہ بچ سوزن سا واپس گر میں چھو خطر باسن یہودی علمان عیسائی علمان اگر پتا لج تم بات نہ ان تکلیف یہ مل بچس میں چھو باسن یہ ہوئی چھو محمد رسول اللہ عیسائی رہیب چھو والا میں چھو تورات ونن میں چھو انجیل ونن حاضا سید العالمین یو یاسی تمام عالمین انہوں سردار حاضا رسول رب العالمین میں چھو باسن یو ہی چھو آخری رسول از طرف حضرت اللہ باس اللہ رحمت للعالمین یاسا سود رحمت بنیت ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ انسا واپس انسا امس تکلیف آئی امسا چو آخری پیغام واتنا ان کائنات
آز اس تۄہہِ بیاکھ خبر تہِ بوٗز اتھ مِشنس چھِ آبیٲری کرٕنۍ اتھ مِشنس چھِ رٲچھ کرٕنۍ یِہوے چھُ میلاد مناوُن وۄٹہٕ تُلنو سۭتۍ اَنہِ نہٕ نہ چھا دٔلیٖلٕے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آز چھِ اِنڈیا گورمینٹن وقف ترمیمی بِل 2024 یۄس پارلِمینٹس اندر آیہِ تراونہٕ امہِ پتہٕ ترٲوٕکھ سۄ جے پی سی جویِنٛٹ پارلِمانی کمیٹی یۄس جویِنٛٹ پارلِمانی کمیٹی چھِ تٔتھۍ اندر آیہِ بِل تراونہٕ وقف ترمیمی بِل یُس اسہِ مسجد چھُ باسان پنٕنۍ وراثت مرگُزار چھُ باسان پنٕنۍ وراثت درگاہ چھُ باسان پنٕنۍ وراثت سکوٗل چھُ باسان پنٕنۍ وراثت درسگاہ چھُ باسان پنٕنۍ وراثت اگر یہِ بِل پاس گٔیہِ یہِ وراثت روزِ سٲنۍ وراثت یہِ وراثت روزِ سٲنۍ وراثت. اتھ مُتعلِق دیُت راتھ پنُن بیان صدر جمعیت اہلِ دین جموں و کشمیر ڈاکٹر عبد اللطیف الکندی حفظہ اللہ. جمعیتُک بیان آو کہِ چھِ وقف ترمیمی بِل کہِ تحفظات خٲطرٕ پنُن اظہار کران أسۍ روزو امِچ حفاظت کرنس اندر برونٛہہ برونٛہہ انشاء اللہ. چنانچہ بِل آیہِ تراونہٕ جے پی سی پارلِمانی جویِنٛٹ پارلِمانی کمیٹی اندر. تِمو چھِ اکھ ای میل اکھ دِژمٕژ یۄس تۄہہِ آز لٔبِو تۄہہِ واٹس ایپس پٮ۪ٹھ الحمدُاللہ. تِمو چھِ اکھ ای میل اکھ دِژمٕژ کہِ پنٕنۍ راے دِیو تُہۍ یہِ بِل کرہو نہ پاس کِنہٕ نہ کرہو. أسۍ وٕچھو راے کۭژاہ یی. اگر زیادٕ راے گٔے تِم ہیٚکن ترمیٖم تہِ کٔرِتھ تہِ روزِ نہٕ مسجد پتہٕ سٲنۍ مسجد کینٛہہ. کٔرِتھ بوٗزِو یہِ جمعیتُک اعلان حظ أزکِس جُمعہَس اندر گژھِ اتھ مُتعلِق واشکاف کرُن یُن لُکن اندر. لِہذا کٔرِتھ چھِ ہر کٲنٛسہِ فردس ذِمہٕ دٲری. میلادُک پیغام چھُ یی ای میل کرنہٕ پٮ۪ٹھ تُہۍ کٔرِو وٹس ایپ پٮ۪ٹھ ای میل تَتہِ چھُ باضٲبطہٕ ہٲیِتھ کِتھ پٲٹھۍ ہیٚکِو تُہۍ پنٕنۍ راے دِتھ. پنٕنۍ راے چھِ جے پی سی کمیٹی سپرد کرٕنۍ تَتھ چھُ لیکھُن أسۍ ہسا چھِ یہِ رد کران. یہِ چھِ پنٕنۍ راے دِنۍ. کما ہکہو کوٗشِش کرٕنۍ. یوسف علیہ الصلوۃ والسلام دپان ییٚلہِ مصر کِس بازرس اندر کوٚڑُکھ نہ کٕنُن سٲری درٛایہِ پنٕنۍ دولت ہیٚتھ. أسۍ یِمہٕ ہن یوسف مٔلۍ علیہ الصلوۃ والسلام. کہاوت اکھ چھِ تِمن بٕڑٕ موج اکھ تہِ درٛایہِ سٕتر کوٗن ہیٚتھ. أمِس دوٚپُکھ بٕڑٕ موج اہن سٕتر کوٗنِس کَتہِ اَتہِ چھِ بٔڑۍ بٔڑۍ لینڈ لاڈ. تِہنٛدِس حقس اندر یی نہٕ یوسف علیہ الصلوۃ والسلام. ژٕ کیاہ چھُکھ درٛومُت سٕتر کوٗن ہیٚتھ؟ مےٚ چھِ پتہ میٲنِس سٕتر کوٗنِس یی نہٕ یوسف علیہ الصلوۃ والسلام. مگر کم از کم قیامت دۄہ ییٚلہِ رب العالمین تُلہِ یوسف علیہ الصلوۃ والسلام سٕنٛدٮ۪ن خریٖدارن تِمن اندر گوٚژھ میون ناو تہِ یُن. بس یہِ تُہۍ چھِو یژھان یہِ بٔڑ موج کم از کم سون ناو تہِ یی اتھ اندر کہِ یِمو کٔر تتھ مِشنس آبیٲری یُس مِشن ہیٚتھ آو کایناتس محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. روٗد سوال میلادُک پیغام میلادس مُتعلِق کیاہ چھُ سُنتُک طٔریٖقہٕ. صحیح مسلم کِتاب سیام ییٚلہِ تُہۍ کھوٗلِو ابوٗ قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کَرَن بیان ان رسول اللہ سُیلا اسہِ پرُژھ نبی رحمتس ان صومِ یوم الاثنین ژٔنٛدروارِ دۄہ کیازِ چھُو تُہۍ روزٕ تھاوان. ژٔنٛدروار چھُ فاینل ییٚلہِ دُنیاہس آیہِ تٲریٖخس اندر چھُ گڑبڑ. تٲریٖخ 8 ربیع الاول 9 ربیع الاول 10 ربیع الاول یی ؤرۍ یَس منٛز اکے لٹہِ یی نہ. 10 ربیع الاول یی ؤرۍ یَس منٛز اکے لٹہِ. 8 ربیع الاول چھا یی اکے لٹہِ. 9 ربیع الاول چھا یی اکے لٹہِ. مگر ژٔنٛدروار چھِ ہفتہٕ پتہٕ ہفتہٕ یِوان چھنا. ژٔنٛدروار چھِ یِوان ہفتس منٛز اکہِ لٹہِ. ژٔنٛدروار چھِ مُکمل ڈیٹ. ڈیٹس اندر چھُ اختلاف دۄہس اندر چھُنہٕ اختلاف. ژٔنٛدروار امہِ دۄہ ٲسۍ روزٕ تھاوان محمد رسول. سوال آو کرنہٕ تُہۍ کیازِ ژٔنٛدروار دۄہ روزٕ تھاوان یا رسول اللہ. صحیح حدیث فقال ذالک یوم ولدت فیہ فرمو یہِ چھُ سُہ دۄہ امہِ دۄہ آو دُنیاہس محمد رسول اللہ. امہِ دۄہ چھنہٕ تریشہِ چیٚنۍ کینٛہہ. امہِ دۄہ چھنہٕ سبیٖل تھاونہِ کینٛہہ. اگر محبت چھُ تیٚلہِ چھُ امہِ دۄہ تھاونہِ روز. نمبر اکھ فقال ذالک یوم ولدت فیہ امہِ دۄہ زاو محمد رسول اللہ و یوم بعثتُ ژٔنٛدروارٕے ٲس ییٚلہِ مےٚ پٮ۪ٹھ وحی گٔے نٲزِل ییٚلہِ مےٚ نبوت دِژ رب العالمیٖنن ژٔنٛدروارٕے ٲس. او انزل علی فی ییٚلہِ بہٕ نبی بناونہٕ آس نبوت آیم عطا کرنہٕ ژٔنٛدروارٕے ٲس. ییٚلہِ قرآن نٲزِل گوٚو
ژندروارے اس اوے چم دو روز تھون محمد رسول اللہ حالانکہ امتس ونک نا ام دو روز تھونی پان اس تھول کیم چھ نپلی روز اگر کان دبی محبت ان بتھاو وٹ چھس نہ تل کیک چھس نہ چتن لو جی حضور چھس نہ ونن آمد رسول چھس نہ ونن اس آمد رسول ون میونیا پاروس تم وچھ نبی رحمت تلی ون آمد رسول ون سوئی ون نبی آو یم وچھ یم وچھ سو بنو صحاب یل امس ون چھکا بنو کا صحاب دبن نہ بہ بنو سو صحاب ان تلی کیا چھک سو ون آمد رسول دبن تو چھو بات ایت کا سانے اچھن چھن غاشی مگر اچھی ایمان سانی مجلس من چھ یون ٹھیک اچھن تیوت گاش اس ہن وچھن مگر سانی مجلس من چھ یون اگر سوئی نظر پین نبی اس پٹھ کے نبی سی نظر پے اس تیل تی بنے صحاب دبن دانا تیل تی بنے صحاب کے تیل بنو قبولا یہ نبی وچھ تو تی بنو صحاب تیل بنو قبول جان یہ نبی وچھ تو تی بنو صحاب یوز دبن نبی آو کھڑا گچھو سلام پڑھو سو بنو نے دے صحاب لڑائی مچ یا ون ہو یا ون یہ ڈھون کریو بند ہم قسط کہانی کریو بند یہ چھ ایجوکیٹڈ صدی آج ساری مطالعہ کرن آج ساری پڑھن کال ون اخ کت صبر ون بیا کت اترو ون کھاو خور ساو دریاو سندر تم بچو تج میون مریض بیا ون اس اد بنو ولی اللہ ہون نعوذ باللہ بوزن وار کم چھاس خدا سن خاطر پرچھو یہ من تو کیا چھو ونن اج دیو دلیل از قران اج دیو دلیل از محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ اگر اس لڑائی چھ کس خیر کھ ہی نس بنیارس پہ چھس ونن پن عمل مکریو ضائع تو برباد بس عمل چھوتی ہے تھا کائنات اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارک اللہ لنا فی القران العظیم